دعاء وراء إمام زمان بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك لحجة ابن الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وافلا وقائدا وناصرا ودليلا وعلا حتى تسكنه ورزقك تؤمن وتتيم فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد وعجل رب على محمد يا امام زمان. اللهم صل على محمد وعلى محمد. واجب سمن کے صلوات پڑھو. امام زمانہ دی آمد واسطے صلوات پڑھو. اللهم صل على محمد. اپنے اپنے مریضاں دی شفا واسطے صلوات پڑھو. محمد وآل محمد. ایک صلوات بے اولاد عزاداراں واسطے پڑھو جڑے بے اولاد مولا جھولی آباد کر. اللهم صل على محمد وآل محمد. سردی ڈاڈی ہے صلوات دی غفلت نہ کرو سارے مل کے پنجتن پاک دے نام دی پنجمی صلوات. محمد وآل محمد. مل کے ایک نعرہ سناؤ لجپال امام دے نام دا باواز بلند. سب تو پہلی دعا ہے کیونکہ زندگی دی عادت ہے ہر کہیں دا اپنا ذہن اعتقاد. میں جدیں چودہ دی بارگاہ چاہاں میں پہلے مظلوم دے عزادار کی دے دعا منگداں تے وقت میں نوکری شروع کریں گا کیونکہ تساں عزادار جو ساڈے حق وچ دعا کریں دے وے ساڈے ہی تا حق بندا ہے نا. حسین دے عزادار دے حق وچ اسیں دعا کر. سب تو پہلی دعا ہے سمنا آزاد رہدا ٹورایا ساری نوکری بانیان دا صفے ماتم بھی چھایا مسافر شام بھی منظور و مقبول فرما. مولا کائنات اس نگری کو تا قیامت تئیں آباد رکھے. جتنے آزادار گل سنو تلالے دعا وہ قبول تھی جن کی کوئی آمین آکھے. جتنے عزادار ذکر تے آ گئے ہو میرے مولا توارے ٹر گئی ہوں بزرگوں دے درجات بلند فرماؤ. مالک جمی مومن مومنات دے درجات بلند فرماؤ. زندگی دا کہیں دا کوئی بھروسہ نہیں. توارے سامنے اتنا کہڑے سونے سونے عزادار باندھے ہیں جڑے دی زندگی دہانے گزار گئے چلے نہیں گئے. کنا کوئی ویندے ہوں دی قبر تے جو بابا میں کو ناستہ دی کیویں پہ گزر دیئے. حسین دا عزادار جڑے ہیں نا اے ایویں عزاداری اسا نہیں کرائیں دے. اے جڑا مومن دنیا تو ٹرسی تے وارث قبر سمائے سے تے گل آئی نا سوال و جواب تے ترین دیاں دا تصح فرمائے سی پیار نال پوچھے اے میری بھیڑی کو رو کے آئے اے میری دھیاں دی غربت وچ رو کے آئے اے کو جھڑک نہ دے میں تو حسین کیڑا لجپال ہے تو انہاں دی غربت وچ اتھا روندا ہے تے حسین قبر جو تیرا وارث تھی وجہ بھی آئی دنیا تے آ کے کیڑی شے منگدا ہے تو ہیں فلا ہے مرت وجنا ہے آخر موت دا پیالہ لکھا کھڑا ہے پیونا ہے. تے ایک میں رساں
جڑے پہلے دور ہیں نا سائی بارش کی تے دعا منگدا مولا رحمت دی بارش دے وے جی میں ہوں میں حسین بہو دتئی سائی مولا تو کو ایڈا وسیع تو وسیع رزق دے سی تیری سوچ تو زیادہ دے سی نہیں ائی سمجھ چوں او اے وجہ جو تو مظلوم دی پھوڑی وچھن ہے حسین دے ناں تے خرچے کرے نا ایک گل جو علی اکبر دا بابا لڈے وے گل سنو میں تہاڈا وطنی خادم ہاں میں جدا شام گیا نا ڈاہ دیہاڑے بی بی دی زری تے رہے ہیں ترائے ٹائم مدلسی پڑھدا ہم مکان ہی دیندا ہائم تے دعا بی بی تو ایجا منگدا ہائم پہلے بی بی جڑے تیرے آزادار تیرے تسے بھرا دی موت دی پھوڑی بھی چھیندن مری سین انہ کو تو لوڑ دی تھوڑ لڈتی کر بی بی انہ کو تو وسیع رزق دیتا کر حضرت شامی بن کے تسا آزادارا واسطے دعا منگ دیا تو مولا امام سین دعا کو وسطہ آباد رکھے ہی گال مری بئی اج سنو تھا لالے اے زبان بڑھائیے میرے اللہ حسین دے ذکر واسطے کوئی مقام تے باہے تے چپ نہ کرے ذکر تے آوے زبان تے پابندی لگ ونجے نہیں خدا گواہ ہے زبان توبہ چنگی ہے زبان بڑھائی ذکر واسطے اس اوہ چنگی ہے جڑی حسین دے ذکر چ بولے جڑی زبان ذکر اچ بولے سی ہوں تو تے ہاتھ اونچا کر کے پیا دیں قبر دا عذاب ہی نہیں آونا اچھا اچھا میرے بچڑا تیرے حکم دی تعمیل کرے نا مولا تیری زندگی دراز رکھے تے مولا ہر عزادار کو وسیع تو وسیع رزق دے دے گل یہ بڑے بڑے بندے ڈٹھے سے ایسے بندے ڈٹھے سے جڑے دنیا تے آئن تے پیری زمین تے نہیں لگتے تو شکر پڑھ جو اون کریم موت بڑھائیے موت بڑھائیے تو شکر پڑھ ساڈا ڈاڈا پر ڈاڈا یا ساری جد امجد اجا تائیں بیٹھی ہوے اسا کہیں دی کرن جو گے ہس شکر پڑھ نہ جو موت بڑھائیے تے موت تو ڈرائی نہ کر موت میرے کریم اللہ ہی کی نعمت بڑھائیے تیرے ساڈے واسطے اللہ تواری زندگی دراز رکھے اے عزیز اے تے میں کو پیارا ہی ڈاڈا اے میرے ذمے ہونی تھائیں مضمون لائس ماں کہ ٹھیک اے گل یہ اپنی مجلس واسطے نہ آتا علماء دے درمیان کھڑا کوشش کیتی کر جتا مظلوم دے ذکر تے ونجے نا مکان دی کوشش کیتی کر رونا کر بھیڑ بھراواں دی غربت وچ متا میری یا کہ مومن دی اج والی آخری مجلس ہو گئی تے وقت بھیڑ بھراواں کوئی اکھی رو نہ سکے دل چ حسرت نہ رہ ونجے دوجی گل اک میں تیرا وطنی خادم تھی کہ ہاتھ بل کے تیری منت کرے ساں اے دور آندا پے تے وہندے پین تے جمدے پین تے وہندے پین کوشش کر چا اگر امام حسین تک دیوے نا ایک دفعہ زواری تے ضرور ون اتھا ون کے غربت دیکھ بھیڑ بھراواں تے ہوں ہی غربت پی وستی ہے شام جدا گئے ہیں نا اسا ایویں مومن مجلسی نہ کرائیں دے تے حسین دی بھیڑ دی غربت کو روندے ہی نہ جتوں مسلمان پتھر مرے دے ہیں او جاہی اویں بڑیاں ہوئی ہیں اساں جڑے لے اون بازار چ گئے خدا گواہ ہے اوتے بہ کے ہس دے ہی ہیں اسا تروندے آسے مکان دے دے آسے بی بی کو بی بی ایہ بازار ہے جتا تو پیدل ٹر دی رہی اتے بہ کے ہس دے ہی ہیں مذاقاں کریں دے ہیں سارے نال
هاي هاي گل بوں اگے ہی میں کرے نا او ہو ہو علام وزیر حیدر کولوں پوچھا خادم حسین گھاگری کہ علامہ صاحب نو حال دے وہاں کے خادم حسین ستا پیا ہے مولا علی زیارت کرائیے سن دے تو بیٹھے ہو نا زیارت کرائیے میں اٹھا قدم چومن تے میں کہ مولا تیرے پتروں دا ساکو بہو دا ارمان ہے وہاں کے خادم حسین میرے مرشد علی رومن لگے میں کو آدھے وزیر ہے دارام علی کو پتروں دا ارمان نہیں میری شریف دھی رول گئی دعا مگی میری شریف دھی رول گئی دعا منگی کر تھال دا شریف شالہ کہیں دیا دھیاں نہ رول شام جڑے گئے ہیں سیند دا ہک سلا رہا میرا ہاتھ لپے میں کہا تھا یار میں اتھا تے کو دربار سین دیتے ہی دیتا رہی ہاں تو مجلسی پڑھدا ہاں تے سین کو مکانی دیتا ہاں روندا ہی ہاں میں تے آج میں تے کو او جاہ دکھا ماں جتا بھیرا ماں موی سال بیٹھی رہی میرا ہاتھ نپس اوئی مکان دے بوئے تے گھن گئے اندر تا اصا نہیں گئے تے میں کو آ دے حسین دادا کہہ رہے ہیں اے جاہ ڈٹھی ہے پر جی آ میں کو آ دے ای جاہ ہے جتا سال پورا ہی زندہ لچ قید نبھائی سے ڈکے ڈکے وین کریا آکے ادھر گیڑے گیڑے ڈکے جرو وہاں مر بھیڑی ونلی تری گیڑی گیڑی غریبی گزاد کر گرو وہاں میں راو کی نماز بعد میرا وند بھیڑی دا جیون کوڑوں دئی دعا مانگ بھیڑی مر مدنی ہا جڑی کنات پہ رونی اللہ تعالی پردے سلامت رکھے اللہ تعالی بھراواں پتروں دی زندگی دراز رکھے میری سین دی غربت کو پہ رونی تو میں دعا کریں نا شالا اے بے دکھ چ نہ رون بسم اللہ تیرے گیڑے گیڑے دکھا چ رواں مر بھیڑی وزری تیرے گیڑے گیڑے دکھا چ رواں میرا تری دہا نہ تسا ایک رات یزید ستا ہوئے حرامی تڑپ کے اٹھے سپاہی کو آدھے شمر کو گھینا شمر آئے کیوں سدائی سجاد کو گھینا تھوڑے کھڑے ہیں ان کہیں بے کو آکے آدھے تے کوئی واسطے بھیجے نا سیہ تیری آواز ہے ڈرے تو ویسے رات رو منالا دیر نہ کرے شمر تو رہ زندان دے بوئے تے آئے تیرے بچے جانے کربلا تو گن کے شام تائیں پیو پتران دی کوئی ایدی محبت رلی آئی رلے تو رہنا رلے بہنا رلے سمینا یہ ہکا گالتا ذہن تے رکھ پیو اترے بھی سال دا پوترے پانچ سال دا مسلمانہ پیو پوترہ لیا گردنی رلائیا ہو یا
جتا سجاد قمر سدی کرے آ باقی را کے آ قمر سدی نہ کرے میری گردن گھٹی دی گھٹی دی وے دی بابا میری تلیا پٹی دیا وے دی لوے میرا خارا تے ٹورا ٹورا نالا شمرائے ڈٹس سجاد سر سجدے چ باقی نال ستا پے منڈا ہلائے کہدی جاگ دربار دی پیشی آ گئی میرے امام ڈٹے کمینا تو جل دربار میں آ ویس میرے نال کیوں نے جلدا سجادہ دے جڑا دسا ماں جا پہلا موقع میرے بھائیوال کو نیدرا نیدرا رکھ باکر جگہ ملے میرے بچڑے کو نیدرا نیدرا میں بسم اللہ کرا بسم اللہ میں کو پوتر جگہ ملے شام چ میرے بچڑے کو نیدرا پوتر دے چوٹیا چوم کیا دے جاگ دربار دی پیشیاں گئی اٹھدا اے ہے بابا ہر کہیں دیا ڈیں دیا پیشی نا وے رو ہن کوئی گل اگے تھوڑے رو رو ٹر گئے حسین کو ہر کہیں دیا ڈیں دیا پیشی رات دی کیوں آئیے میرے امام آدھے ڈیں دیا پیشیاں انہاں دیا ہونی ہیں جنہاں دا کوئی وارث ہو وطن ہوئے لتاں جاتے میں نہ کوئی وارث ہے نہ وطن ہے جڑے ویلے حاکم سڈے ساکو وجڑا پوندا ہے پوندا ہے مومن نے گھرو ٹورا ہے ای غرض تے آئے منیا مکان دے آواں تے جڑی گل تے میں آپ رونا او اے ہے دوے پیو پوتر ٹھن کڑیاں تباں کو جیاں نے کڑی تے کڑی جو لگی ہے اندرو ڈال نکلی ہے کینو ہے اما دربار دی پیشی آ گئی ہے بی بی آ دے تھوڑی جی دیر گھر میں کو ستیاں جگاون دے جگاون دے بچنا گلال کی تجلوے میرا خارا تے ٹرن والا بچڑا آدھے کلا نوالو ہے پھوپیاں مارو ایسنی اما علم امامت نال جاننا میرا قاتل نہیں ہونے ولسا کھڑ نہ سکسا میں بیٹھی راسا درباری چاہے اللہ تک وہ جگہ جاگیر نگری دکھاوے کہ تو شام ضرور ون حرامی اتے باندھا اتنے پانتے سجاد جتا آخر دال پھوپیاں دے بینی کو نہ لا کے او جا اجا اومے موجود سجاد آئے کیوں سڈائی پہلی گال تو اجا قیدا چھوٹ گئی اچھا دوجی گال تخت تاج سنبھال میں تیرا رعایا تھی کہ راس میں بڑی غلطی کی تھی ہے تیرا پیو مرائن میرے امام ڈٹھا ہے کمینا بس یہ ہکا غلطی کی تھی میرے پیو مرائی تے ظلم دی حد مکائی کیوے میرا امام آدھے میں کو ویلا نہیں بھلدا جنا تیرے دربار دی تریجے نہیں دی پیشی آئی دی کے رات یہ سجاد آدھے میں ڈٹھے تو میری بھین میرے پاس لال والا
میں کو وادیا میں کو سجاد اجازت گلا دے میں باہ کے نروا دیسا بسم اللہ میں دے پیرا دے ورہ ماغے نوے وہ بھیڑ مرولی رننا کار سائن دی گرماتے ਮੇਰੇ ਪੈਰਾਂ ਤੇ ਵਰ ਮੈਂ ਗੈਨ ਮੈਂ ਕਾੜ ਕੇ ਨਿਰਵਾਰ ਨਾ ਦੇ ਮੈਂ ਸਭ ਕਹਿਤੀ ਮੇਰੇ ਪੈਰਾਂ ਤੇ ਵਰ ਮੈਂ ਗੈਨ ਮੈਂ ਕਾੜ ਕੇ ਨਿਰਵਾਰ ਨਾ ਦੇ ਬਿਸਮਿਲਲਾ ਬਾਬਾ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਗਿਨਾ ਦੇ ਮੈਂ ਬਹਿ ਕੇ ਨਿਰਵਾਰ سجاد میں آدھا قیدہ چھوٹ گئی یا نہیں تیری رات کیوں ودی ہے ٹڈا سا بار کے آدھا نہیں رات رکھ دی میری آنکھیں توں گیا درد جگر توں کھا وہ کیا تھی پوندا بین دے جینے جا گریہ کہے گریہ وکیا دی بودا او میری بین دے جینے جا گریہ کہے دریہ شش وطن دی ختم گئی میری دو مدھا مدی بھیڑ تشامت و پوچھ دی مر گئی کدوے سو وطن نبھرا اوکھا جی ہاں ایک لفظ گوا گئے اگر تو محسوس نہ کریں تو میں وہ پڑھی آؤں سجاد اے جڑے زیور ہیں اے حکومت دمال اے واپس کرو والائے تلیاں ٹیک کے اٹھی کیوں سڈس اممہ قیدہ چھوٹ گئی ٹڈا سا بار گیا دیکھا ہے تا چھوٹ دیئے جی دیا میں ناوی دی مر گئی اے تویر غریب دی الفت یا ہی بین چادر بسم اللہ بسم اللہ بسم اللہ تو قید تا چھوٹ دیئے جی دیا دی میں ناوی دی مر گیا اے تویر غریب دی الفت آئی بن چادر ظلم میں کو بھول گئے موت بھراوا دی جڈا وچ بسم اللہ بسم اللہ ہوں دا غازی جیدہ او پہ ملوے دا جیوے چادرہ مگدی دیئے بسم اللہ حیاتی ہوئی بکڑے دین دی جیڑا ہو کالاپس قیدہ چھوٹ گئی ہیں زیوران دی گھڑی بڑھائیے ہاں اللہ کے ٹورے درباری چاہے ظالمہ دے کیڑی شاہ کی دیوت ہے ٹڈا سا بھر گیا دے ہوئے زیور تے کونے وڑایا جڑے سالہ ہٹائے مسکینہ کچھ گس گئے سادیاں باواں تے کچھ گھن گئے بھیل سکینہ کچھ گس گئے سادیاں باواتے کچھ گھن گئے بھی نسکینہ
بس اتنی نوکری مولا دے ذاکر بہوں بیٹھے حیاتی دراز ہوئے تواری تو ہمیشہ وستے رہو گھرے میرے مولا دے ذاکر ہی ناکھن زیادہ چپڑا ہے Thank you.